الحمد لله الذي نزل الأحكام. والصلاة والسلام على نبيه خير الأنام وعلى آله وأصحابه الكرام. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقرن في بيوتكن صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. ساݙے نوجوان فاضل عالم دین سچے خادم دین مولانا محمد اکرم چشتی صاحب اور انہاں دے اہل خانہ، دوست احباب دی طرفوں بلائے ڳئے جلسے دے تمام شرکاء نوں السلام علیکم ورحمۃ اللہ۔ مختصر وقت دے اندر موضوع دا عنوان ہے عورت کی حفاظت۔ سبحان اللہ۔ اے موضوع ایتھے اتر کے نماز دی تیاری دے دوران ذہن اچ آیا۔ ذہن اچ اے ڳل ہے سی بھئی علامہ قلندر لاہوری نے اس دے اتے کلام فرمایا ہے، لیکن ذہن اچ عنوان نہیں سی۔ انہاں دی ضرب کلیم سامݨے رکھی، کھولی تے اتے ایہو ہی عنوان سی، عورت کی حفاظت۔ دیکھ لو، اے اقبال رحمہ اللہ دی کتاب ہے، موٹا جیہا لکھیا اتے، عورت کی حفاظت۔ یہ کسی پرانے مولوی کا بیان نہیں ہے، جس کو نیا زمانہ کہتے ہیں، اس نئے زمانے کی دنیا میں، دنیا دے اندر ایک مسلم اور منی منائی شخصیت دا اے عنوان۔ اس موضوع دی ضرورت کیوں محسوس کیتی؟ کوئی ہک جہلمی خبیث ہے، اوہدی بکواس میں کناں نال سݨی کہ پہلے پردہ نہیں سی، پردہ تے ہݨ عورت نوں ہݨ نصیب ہویا ہے۔ ویکھو، اسلام آباد دی یونیورسٹی، سب تہانوں کالے برقعے نظر آؤن گے، فلان نظر آؤن گے، اور میں ویکھ رہیا واقعی جتھے جتھے عورتاں جاندیاں ہن، زیادہ تر اڄ کل مخصوص کالا برقع ہوندا ہے، جے او ہوندا وی بہت لما ہے، جتی تک چھپی ہوندی۔ لیکن اس دے پچھے کی اغراض مقاصد نے؟ یہ مشورہ کنے دتا ہے برقعے دا؟ کتھوں آیا ہے؟ ہو سکدا ہے وچ خطاب دے اشارہ ہو جائے۔ سبحان اللہ۔ اللہ دے فضل و کرم نال مینوں وݙے حضرت صاحب فرمایا سی کہ انگریز ستویں زمین وچ بیٹھ کے تہہ خانے وچ جڑے فتنے جوڑن گے، اساں تہانوں اتھے سمجھا دیاں۔ میرے حضرت صاحب بھی سمجھے اور سان سمجھایا۔ تے قلندر اقبال وہ پہلوں سمجھ ڳئے۔ تے میرے حضرت صاحب اقبال دی نگاہ وچ عالم غیب اور عالم روحانی دے منظور نظر۔ کائنات وچ جیویں علامہ اقبال دا تعارف ساݙے حضرت صاحب کروائے، کہیں نہیں کروائے۔ میرے دوست، عورت دی حفاظت کہیں کپڑے تے کہیں پردے، کہیں چیز نال نہیں تھیندی۔ عورت دی حفاظت نہ دین دی تعلیم پڑھݨ نال ہے، نہ کوئی ٻئی تعلیم پڑھݨ نال ہے۔ عورت دی عزت دی حفاظت صرف اور صرف غیرت مند مرد دے ہتھ اچ۔ مثال ولا سمجھا ہے، عورت دی حفاظت، اوندی جان دی حفاظت، اوندے مال دی حفاظت، اوندی عزت دی حفاظت، اوندے ایمان دی حفاظت اگر کر سڳدے تے صرف غیرت مند مرد کر سڳدے۔ مرد نہیں تے عورت خود دی حفاظت نہیں کر سڳدی، تے جے مرد ہے تے دلہ ہے، ولا بھی حفاظت نہیں تھی سڳدی۔ مرد بھی ہووے، غیرت مند بھی ہووے، ول عورت دی عزت محفوظ رہے۔ سمجھدے ٻیٹھو؟ اللہ اکبر۔ مثال ݙے تے مسئلہ سمجھیندا، ول قرآن و حدیث تے اقبال ال ویساں۔ پہلے موضوع دا پہلے منڈھ انشاءاللہ العزیز انتہائی سادے لفظاں اچ جناب دے گوش گزار کریساں۔ عورت دی مثال بھیݙ ٻکری دی ہے۔ بھیݙ ٻکری کوں لکھ تساں کپڑے پوا تے جنگل اچ بھیڄو۔ جتنا مرضی چھپا تے بھیڄو، نارہیں کوں بو آ ویسی۔ صدقے، صدقے۔ نارہیں کنے کپڑے پا تے ٻکری بھیݙ نہیں بچدی جب تک آجڑی سر تے نہ ہو۔ صدقے، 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 صدقے۔ جیویں نارہیں کنے ٻکری بھیݙ دا آجڑی دے ݙنڈے توں بغیر، آجڑی غافل نہ ہووے۔ اے نہ جو بھیݙاں ٻکریاں اتھ ہن تے سئیں ٻی جاہ تے مکالا ودے ملیندن۔ غافل نہ ہووے، پوری توجہ ہووے، درد ہووے، خیال ہووے، احساس ہووے۔ اینجھا آجڑی بھیݙ ٻکری دا محافظ ہے۔ اگر کوئی کہیں دے بھیݙ ٻکریں دے، کہیں دے آجڑی مالک کوں اڳلے آکھن، وے جنگل اچ چھوڑ ݙیو، خیر اے، کپڑے پوا تے چھوڑیا کرو، شام کوں خیر نال اوسن۔ جے نہر آکھن تے نہ مناہے۔ سبحان اللہ۔ صدقے، صدقے۔ تے جے کوئی بندے دی شکل اچ آکھن، ولا وی نہ مناہے۔ حق ہے۔ او کنجر نہریں نال رلے کھڑے ہوسن۔ ڳالھ سمجھائے میݙی، میں لمبی عمر دا کائنی ٻیٹھا، میں چٹی توں کالی کیتی ٻیٹھاں۔ جی، صدقے۔ تے انشاءاللہ العزیز تہاکوں قرآن، حدیث، شریعت تے تہاݙے پراݨے پیر تونسوی سوہݨے ورگیں دے حق ہے۔ سبقیں دا نچوڑ ݙیساں۔ حق ہے، حق۔ خواجہ تونسوی دے قدماں اچ ٻہہ تے، مبارک قدماں اچ ٻہہ تے۔ صدقے، صدقے، عرض کریندا، ڳالھ سمجھائے۔ عورت دی حفاظت، ایہا ڳالھ دا موضوع دا منڈھ تے قابو کر گھنو نا۔ عورت دی حفاظت صرف مرد نال ہے، خالی پردے نال نہیں۔ ڳالھ سمجھائے میری؟ حق ہے۔ خالی پردے نال نہیں، خالی چار دیواری اچ وی رہݨ نال نہیں۔ عورت دی حفاظت غیرت مند مرد نال ہے۔ جیویں بھیݙ ٻکری دی حفاظت نہ کوئی کپڑے نال ہے، نہ کوئی کندھ نال ہے۔ اگر ہے تے فکر مند، احساس تے درد رکھݨ والے آجڑی دے نال ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب، آستانہ عالیہ تونسہ شریف، آستانہ عالیہ پیر سواگ۔ میݙے دوستو، اللہ دا قرآن پہلے نمبر تے، ول نبی دا فرمان ݙوجھے نمبر تے، ول قلندر اقبال دا فرمان آخر تے اجازت۔ توجہ ہے؟ اللہ اکبر و کبیرہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قرآن حکیم نے فرمائے، میں خلاصہ کڈھیندا، وقت تھوڑا۔ کہیں دے گھر اچ ونڄو تے مردیں کنے اجازت گھن تے ول ونڄاہے، ایویں نہ وڑ ونڄاہے۔ عورت گھر ٻیٹھی ہے، چار دیواری اچ ہے۔ مرد کنے اجازت گھن تے ونڄ سڳدے، اونج نہیں ونڄ سڳدا۔ گھر اچ ٻیٹھی ہووے تے مرد دی اجازت دی لوڑ ہے۔ تے جے خالی مرد گھر اچ ہے تے رن ٻاہر ہے۔ ہݨ جینکوں ٹکرسی، کیندی اجازت ہوسی؟ او گھر اچ ٻیٹھی ہے۔ قرآن فرمیندے، جی۔ اجازت گھنو۔ اللہ اکبر۔ اللہ۔ توجہ ذرا۔ نبی سئیں دے گھر شریف دے اندر پردے دا حکم اترݨ توں پہلے صحابہ کرام آندے ویندے ہن۔ ہک ݙیہاڑ صحابہ تشریف گھن آئن، کھاݨا دا وقت ہے، سئیں کھاݨا کھواوݨ لڳے۔ کہیں صحابی دا ہتھ بی بی پاک دے ہتھ نال لڳ ڳئے۔ حضرت عمر عرض کیتی حضور دی بارگاہ، یا رسول اللہ، میں چاہنداں اے عورتاں دا آوݨ ونڄݨ بند ہو، غیر مرداں دا آوݨ ونڄݨ بند ہووے اور پردے دا حکم ہوݨا چاہیے۔ سبحان اللہ۔ قرآن کائنی آیا، حکم اڄݨ کائنی آیا۔ توجہ ذرا۔ رسول پاک وی چپ ہن۔ جی۔ صدقے، صدقے۔ ہتھ شریف لڳے کہیں صحابی، کھاݨے دے دوران بی بی پاک۔ حضرت عمر پاک دا اندر ٻولے، یا رسول اللہ، پردے دا حکم ہووݨا چاہیدا ہے۔ مرداں دا اندر آمد رفت، آوݨا ونڄݨا جناب دے گھر شریف دے اندر میرا دل گوارا نہیں پیا کرے۔ صدقے، صدقے۔ ڳالھ سمجھائے وا مسلمان۔ جی۔ اللہ اکبر۔ نبی سئیں خود چپ رہیے۔ جی۔ کیوں چپ رہیے؟ تاکہ ݙکھاون جو میݙے اندر دی غیرت دا کیا حال ہوسی۔ چار دیواراں میݙے نال عمر ٻیٹھے تے ہیندے سینے وچ غیرت دی بھا ٻلدی کھڑی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ۔ میں نہ ٻولاں چنڳا ہے۔ میݙا خادم ٻولے، دنیا کوں پتہ لڳے، میݙا خادم اوہو ہوسی، حکم نہ وی ہووے تاں وی اندر غیرت پوری رکھدا ہووے۔ نعرہ تکبیر، نعرہ نالیت۔ توجہ ہے؟ اللہ۔ واہ غیرت۔ خالی پردہ، خالی چار دیواری، اس کی بات کرنے والے عورتوں کی عزت کے دشمن نہر نہر۔ اللہ پاک نے پردے دا حکم ݙے ݙتا۔ ہݨ توجہ، ترے چیزاں ہن۔ جی۔ عورت دی عزت ونڄ بچدی ہے۔ ہک پردہ، ہک گھر، ہک غیرت مند مرد۔ لیکن اصل شے غیرت مند مرد ہے۔ صدقے، صدقے، صدقے۔ یہ سب توں وݙی ڳالھ ہی ہے۔ سب توں وݙی شے ای ہے۔ قرآن حکیم نے ہک مقام تے فرمایا عورتاں گھر وچ رہن۔ اگر کوئی آکھے او تے نبی سئیں دے گھر والے پاکیں کوں حکم ہے، میں آکھساں میں نامرادا، نبی دے پاک گھر کوں تے اے حکم ہے۔ جتھاں کوئی غلط اکھ نی ݙیکھ سڳدا، اتھاں تے اے حکم ہے۔ تے جتھاں بدکاری دے خطرے نے، اتھاں تے خیال ہی کوئی نہیں کر سڳدا۔ جتھاں خیال گندا نہیں کر سڳدا، اتھاں تے حکم ہے جو گھر وچ ٻہن۔ تے جتھاں بدکاری دے خطرے نے، اتھاں چھٹی ہوسی۔ کیا ایݙا بے وقوف مذہب اسلام کوں سمجھی؟ سمجھدے ٻیٹھو کائنا ہو دوستو؟ اللہ اکبر، اللہ اکبر۔ توجہ۔ قرآن مجید دا حکم اتریا۔ صدقے۔ اللہ پاک ارشاد فرمایا، زنا دے چار گواہ ہوسن تے اڳلے کوں حد لڳسی۔ جی۔ یعنی 100 کوڑا یا سنگسار۔ کتنے گواہ ہون؟ چار۔ حکم برحق۔ جی۔ سعد بن عبادہ۔ سبحان اللہ۔ ٻہوں وݙے جلیل القدر صحابی، ٻہوں وݙے صحابی انصاری۔ جی۔ انصار دے سردار صاحب ہیں۔ جی۔ اے جیڑھے حکم اتریا نا، جی۔ آپ کھڑے تھی ڳئے، یا رسول اللہ، اپݨی گھر والی نال میں غیر کوں ݙیکھ تے چار بندے کٹھے کریندا رہساں؟ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ غیرت، واہ غیرت۔ نبی سئیں فرمایا، یاریں کوں، وے ݙٹھے وے سعد دی غیرت۔ صدقے، صدقے، صدقے۔ ولا ہݨ نال ہی حضور فرما چھوڑیو نے، اللہ غیور۔ جی۔ انا غیور والمؤمن غیور۔ فرمایا، اللہ ٻہوں غیرت والا ہے، میں محمد وی ٻہوں غیرت والا ہے، تے ہر مومن وی فرمایا غیرت والا مومن۔ صدقے، صدقے۔ نعرۂ رسالت۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ مسلمان، اللہ اکبر۔ عورت اپݨی عزت بچاوݨ دی خاطر لڑ پووے تے عورت کوں کہیں غیر دا ہتھ لڳے، بھاویں او شودی بچاوݨ اچ، دفاع کرݨ اچ کوشش پئی کریندی ہے، ولا تے بے عزتی ہی عورت دی، مرد دی ہے۔ ڳالھ سمجھا ہے؟ عورت اڳلے کوں دفع نہ کرے تاں وی ہیندا گھاٹا، تے جے ہتھے نال دفع کرے، ہتھ ہیندے لڳن تاں وی ہیندا گھاٹا، تے جے ہوندے لڳن تاں وی ہیندا گھاٹا۔ عورت شے ایہے جئی ہے جو ہیندے جسم نال غیر نہ لڳے تے عزت بچدی ہے۔ حق ہے۔ لہذا عورت دی عزت دی حفاظت اگر کر سڳدے، تھی سڳدی ہے، ممکن ہے، تے کہیں شے نال نہیں، صرف غیرت مند مرد دے نال ہے۔ صدقے، صدقے، صدقے۔ ڳالھ نہیں میں سمجھی۔ صدقے، صدقے، صدقے۔ اللہ اکبر۔ ہیں واسطے صحیح حدیث وچ آیا، نبی سئیں فرمایا، ہک بی بی پاک آئی حضور دی بارگاہ وچ، عرض کیتوس، یا رسول اللہ، عورت دے اُتے مرد دا کتنا حق ہے؟ جناب ارشاد فرماؤ، میں شادی اگر حق پورا کر سڳݨ دی امید رکھساں اپݨے تے، جی۔ تے شادی کریساں، نہیں تے میں کائنی۔ جی۔ سوہݨے نبی فرمایا، مرد دا اتنا حق ہے عورت تے کہ عورت مرد دے سارے جسم تے ملے پھوڑے نکلے ہون، عورت زبان نال وی چٹے تے حق ادا نہیں تھیندا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں سمجھدا ٻیٹھی کائنی۔ کیوں سئیں اتنا حق وݙا رکھیا؟ ایہا وجہ ہے جو ہوندی جان وی بچے تے ہیندے آسرے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ایمان وی بچے تے ہیندے آسرے۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے، واہ بولا، ٻول، ٻول، ٻول۔ اگر ہوندی عزت بچے تے ہیندے آسرے تے۔ جی۔ میکوں آکھݨ ݙے، اگر بی بی سیدہ خاتون جنت ہے تے برکت مرد دی ای، ابا محمد رسول اللہ ہے، شوہر مولا علی ہے، برکت مرداں دی ہے تے بی بی دی شان بݨ ڳئی ہے۔ نعرہ تکبیر، ٻول میرے ویر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ توجہ ہے۔ جب تک عورتاں ہن، اپݨی عزت ایمان دی فکر رکھݨ آلیاں سیاݨیاں، انہیں ایہو عقیدہ نظریہ رکھے جیڑھا میں سمجھیندا ٻیٹھاں۔ انہیں سمجھے مرد سر دا تاج ہے، پیر چمے نے، مرد دے خدمت وچ رہن۔ انہیں آکھے ساݙی دنیا ہے تے تیݙے نال ہے، تے آخرت ہے تے تیݙے نال ہے۔ جی، صدقے۔ جب تک عورتاں اللہ رسول دی ہدایت گھندیاں ریہن، جی، تے سمجھدار ریہن، انہیں ایہو احسان منے کہ احسان ہی سئیں دا ہے۔ جی۔ اے سر دے سئیں دا احسان ہے۔ جیڑھے عورت کھوتی توں وی ڳئی گزری بݨی ہے، جیکوں انگریزی رن آکھدے۔ صدقے، صدقے، صدقے۔ او لعنت ملی ہے، ولا چمبل بݨ ٻیٹھی ہے۔ ساݙی سرائیکی دا ہݨ لفظ ٻولیندا پیاں، گھاݨی ڄاݨدو گھاݨی؟ وے، وے سرائیکیو، ڄاݨدو گھاݨی؟ پچھے سرائیکی اچ آہدن گھاݨی بݨ ٻیٹھی ہے۔ حق ہے۔ ناراضگی تے نہیں آئی، میری غیرت دی ڳالھ ہے۔ او پچھے جیڑھی گھاݨی بݨی ودی ہے نا، او مرد کوں پہلے دھکا ݙتس، پچھاں مر مرے۔ ہائے ہائے۔ جیڑھے رن پچھاں مرد کوں دھکا ݙتے، او پچھے گھاݨی بݨ ٻیٹھی ہے۔ کون بچاوے ہیں کنجری کوں؟ موج اچ ودی ہے، جتھاں مرضی کوئی ونڄے، جو مرضی چڑھے لہے، کئیں پچھݨے؟ ہائے ہائے، ہائے ہائے۔ وے بھولا، ایمان وی ݙتس، عزت وی ݙتس، جاناں وی برباد کریندن ویندن۔ جب تک سیاݨیاں ہن بیبیاں۔ جی۔ ہائے، ہائے، ہائے۔ صدقے، صدقے، صدقے۔ ٻول، صدقے۔ ٻول۔ سبحان اللہ۔ جب تک بصیرت والیاں ہن رناں بیبیاں۔ جی۔ عورتیں کوں آہدے ہن مستورات۔ او مستورات بیبیاں۔ اوئے میاں، او مرد دیاں احسان مند رہندن۔ ڳالھ سمجھا ہے۔ میرے حضرت صاحب فرمیندن، میں بازار علی پور، جی۔ ہاں، عورت مرد ہن جتی گھنݨ۔ ہݨ دکان والا ہے، مرد کوں ݙیوے جتی تے او ݙیوے پسند ہے، او بھکا تے مارے کہیں۔ جی۔ ݙوجھی، تریجھی، ایویں بھکیندی سٹیندی ڳئی ہے۔ حضرت صاحب فرمیندن، میرے وݙے رحمت اللہ تعالیٰ علیہ۔ جی۔ آپ فرمیندن، میں نال کھڑا، میں کہ وے بھولا، جے تیݙے ہتھ دی پسند کرے، تے ولا بازار آوݨ دا بہانہ کیویں بݨسی؟ ہائے، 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 ہائے۔ صدقے، صدقے۔ صدقے، صدقے۔ جے تیݙے ہتھ دی جتی پسند کرے تے ولا ہیکوں کیویں آوݨ دا موقع ملسی؟ او تے توں گھن ویسیں۔ وے شریف عورتیں دا قسم خدا دی، اساں ݙٹھے جو گھن ڳئے ہیں نا۔ جی۔ انہیں آکھے بالکل پسند۔ جی۔ تیکوں پسند ہے؟ ہاں، میکوں پسند۔ چل، تیکوں پسند ہے تے میکوں پسند۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کمینی نامراد ہزار نخرہ کریسی، نخرہ کر تے ول ول بھڄیسی۔ اخیر پچھے اوترا بھولا جیڑھا ٻدھو ہوسی، او آکھے، اچھا ول مر آپ جو۔ ہائے ہائے۔ او اڳوں آکھسی، ہاں، چھتا تھیویں۔ ایں قابو کائنا۔ بس سݨدے ٻیٹھو۔ اللہ اکبر کبیرا۔ ہݨ ݙیکھ وے، میں جیڑھی ڳالھ کیتی، قرآن و حدیث مختصر سݨا ݙے۔ ہݨ اقبال دے کلام کوں ݙیکھ۔ سبحان اللہ۔ کیا چس بھری ہے جوان۔ جی۔ سݨاواں؟ ساݙا اقبال فرمیندے، ایک زندہ حقیقت میرے سینے میں ہے مستور۔ او لفظ تے غور ہووے۔ ایک زندہ حقیقت میرے سینے میں ہے مستور۔ سمجھدے ٻیٹھو کائنا؟ نہیں تے آکھو تے سرائیکی سمجھیندا ونڄاں۔ فرمیندن ہک زندہ حقیقت جیڑھی ہر زندہ دل دے اندر موجود ہے۔ ایک زندہ حقیقت میرے سینے دے اندر لکی پئی ہے۔ او اقبال، کون ایکوں سمجھسی؟ آ فرمیندن، کیا سمجھے گا وہ، کیا سمجھے گا وہ جس کی رگوں میں ہے لہو سرد۔ ہائے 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 ہائے۔ اقبال فرمیندے، میݙے سینے وچ ہک زندہ حقیقت پئی ہے، پر ایکوں اوہو سمجھسی جیڑھا غیرت مند، گرم خون والا ہے۔ سرائیکی اچ آہدے، جیڑھا ٹھٹھݨ ہوسی۔ صدقے، صدقے۔ ٹھٹھݨ ڄاݨدو؟ فرمیندے، جیڑھا ٹھٹھݨ ہوسی، جیندے رڳیں وچ لہو ٹھڈا ہوسی، او ایں حقیقت کوں نہ سمجھسی۔ ایک زندہ حقیقت میرے سینے میں ہے مستور، کیا سمجھے گا وہ جس کی رگوں میں ہے لہو سرد۔ جی۔ توجہ ذرا۔ نے پردہ، نے پردہ، نہ تعلیم نئی ہو کہ پرانی۔ اقبال فرمیندے، نے پردہ، نہ تعلیم نئی ہو کہ پرانی۔ جی۔ نسوانیت زن کا نگہباں ہے فقط مرد۔ صدقے، صدقے۔ نعرۂ تکبیر۔ بول، بول، مرے ستا ذرا زندہ دل لوکاں دی ڳالھ سݨ دے بول۔ مردے کوں سݨیں، مردے دیاں ڳالھیں سݨیں، بے غیرتیں دیاں ڳالھیں سݨیں، غیرت مند لوکیں دیاں ڳالھیں سݨ۔ متݨ جیڑھی پٹکی بچائی ٻیٹھے، ایہا سر تے باقی رہ ونڄے۔ حق ہے، حق ہے، حق ہے، صدقے۔ اے پٹکی بچائی ٻیٹھے، دریا دے متݨ یا پٹکی بچی رہ ونڄے، شکر پڑھیں۔ ایں پٹکی لہاوݨ واسطے وݙے وݙے زور لڳدے پن۔ ہائے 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 ہائے۔ توجہ ہے۔ نے پردہ، فرمیندے عورت دی عزت۔ سبحان اللہ۔ عورت دی نسوانیت نہ پردے نال بچدی ہے، نہ تعلیم نال بچدی ہے۔ بھاویں تعلیم پراݨی ہووے، بھاویں نویں ہووے، کہیں دے نال نہیں بچدی۔ صدقے، صدقے۔ مت سمجھیں، مدرسے دی پڑھائی اچ بھیجی ٻیٹھاں، بچ ویسی۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، صدقے، صدقے، صدقے۔ ملا تے پیر کوں دھی ݙتی ٻیٹھاں، بچ ویسی۔ اقبال آہدے، نامراد بھولا کݙہیں نہ بھلیں۔ ہائے، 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 ہائے۔ نے پردہ نہ تعلیم نئی ہو کہ پرانی۔ جس قوم نے اس زندہ حقیقت کو نہ پایا، جس قوم نے اس زندہ حقیقت کو نہ پایا، اس قوم کا خورشید بہت جلد ہوا زرد۔ جی، صدقے، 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 صدقے۔ اقبال آہدے، جیڑھی قوم ایہا زندہ حقیقت، ایہا سچائی نہیں سمجھ سکی، سمجھ ہوں قوم دا سورج ݙینہہ لاہݨ والے پیلا پئے ڳئے۔ تھوڑا عرصہ چلسی، اخیر مک ویسی قوم۔ معلوم ہویا، اے جیڑھی وݙی ڳالھ سݨائی ویندا، حق ہے۔ سمجھ آوݨ دا مل پئی ویندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے، ٹر ٹر کرو تے ساری نماز۔ ارے حکمت دی ڳالھ ہووے تے ہک موتی کافی۔ حق ہے۔ اقبال فرمیندے، جیڑھی قوم اے راز نہ سمجھے، اے حقیقت نہ سمجھے، پردے نال مدرسے بھیجے، پردے نال سکول بھیجے، پردے نال ایݙے پئی ویندی ہے، پردے نال اوݙے پئی ویندی ہے۔ جی۔ پردے نال ووٹ پئی لڑدی ہے، پردے نال فلاں پئی کریندی ہے۔ حق ہے۔ اقبال آہدے، میں ہوں قوم دا سمجھیوں نامراد، قوم بدبخت دا ݙینہہ لاہوݨ والا ہے۔ ہائے ہائے۔ ہو سڳدے میں اے ڳالھ لاہور دے علاقے چ کراں ہا تے سمجھݨ والے تھوڑے ہوون ہا۔ جی، جی، اتھاں ٻیٹھا کریندا، میں تیکوں پہلے ہک اشارہ ݙتے، پٹکی بچائی ٻیٹھی۔ ہیں ڳالھ نال انشاءاللہ جے عمل چا کیتو تے قائم رہسیا۔ سبحان اللہ۔ عام ڳالھ نہیں۔ جی۔ اساں ٻیٹھے ہیں ہی فرنگی دور نال جنگ اچ۔ حق ہے، حق ہے۔ جیڑھی کتاب دا حوالہ ہے، اوندا ناں ضرب کلیم ہے۔ جی۔ ضرب آہدن چوٹ، سٹ۔ جیڑھی کہیں دے سر اچ سٹ مریندی ہے، اونکوں ضرب آہدن۔ کلیم آہدن موسیٰ کلیم کوں۔ اقبال ہیں کتاب دا نام ضرب کلیم رکھے، کیوں؟ آپ نے خود پورے نام دے اندر ݙسے، دور حاضر کے خلاف اعلان جنگ۔ حق ہے، حق ہے۔ واہ امام الغیرت، واہ، واہ۔ نعرہ تکبیر۔ کیا لکھا کھڑے؟ یعنی اعلان جنگ دور حاضر کے خلاف۔ لکھیا لاتھے، لعنت بھیج ہوں ملا پیر تے جیڑھا لعنتی، کرݨی ہئی جنگ تے کیتی کھڑے سنگ۔ یار ملا پیر آ جیندا نہیں، مر ڳیا۔ اللہ رسول جنگ اچ، ولی سارے پیر تونسے والا جنگ اچ۔ اقبال پوری کتاب لکھ ݙے جنگ اچ۔ حق ہے۔ واہ امام الغیرت، واہ۔ ساݙے نال کتے آنگوں جو لڑدن، کیوں لڑدن؟ تلے جو تھی ڳئے ہیں واسطے۔ حق ہے۔ ݙیہاڑا، توں عزت لٹاوݨا چاہندے، میں تیری بچاوݨا چاہندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، عظمت و شان مصطفیٰ، امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب۔ اسلام، اسلام۔ جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا۔ اترے کنے پچھ وے نامرادا۔ پیسے کروڑاں ارباں کھرباں روپے دے لالچ چھوڑ تے ٻیٹھاں۔ حق ہے، حق ہے۔ وے نامراد چھتا، میݙے ڳاٹے کیوں پمدیں؟ وے نامراد چھتا۔ جی۔ نامرادا، کݙاہیں تیݙی دھی بھیݨ کوں چھیڑا ہو؟